حمد اور سلامتی واسطے سر جھکا کے صلوات پڑھو۔ صل علی محمد و آل محمد۔ گزارش ہے، مولا دے بہترین ذاکرین اپݨے اپݨے انداز وچ مولا دے فضائل مصائب سݨویسن۔ میں ہک مولا دے فقیر دی نیت نال حاضر تھینداں۔ فقیر واسطے نہ وقت ضروری ہے، نہ سُر ضروری ہے، نہ پڑھیا ہویا ہووݨ ضروری ہے۔ دنیا دے کہیں ملک اچ، کہیں ملک دے کہیں شہر اچ، کہیں شہر دے کہیں چوک تے اڄ تک کہیں فقیر کنے پچھا ہی کہیں نہیں پندا جو ودیں تعلیم چوکھی ہئی۔ بس کہہ رہے ہو، مولا راضی بھلا تے۔ پندا جو ودیں، گدا جو شروع کر ݙتی، تعلیم چوکھی ہئی۔ جیویں فقیر واسطے تعلیم یافتہ ہووݨ ضروری نہیں، ایویں میݙے مولا علی علیہ السلام کوں حق دا امام منݨ واسطے بندے دا تعلیم یافتہ ہووݨ ضروری نہیں، حلالی ہووݨ ضروری ہے۔ مالک تیرے راضی ہن، بابا دعا فرمائے، فرمیسو وی سارے۔ میں نوکری جیڑھی ݙیوݨی ہے، ٹائم the میکوں پتہ ہے، اپݨی لیاقت دا ہی پتہ ہم تے علی دی عظمت دا ہی پتہ ہم۔ دروازے تے بندہ ہک سیکنڈ آ کھڑے تے جنت شے کائی۔ کجھ لائے نہیں، تھوڑا جیہا میری تقریباً موضوع ذمے ہے نا۔ میرے ذمے جیڑھا موضوع کجھ حالات حاضرہ دا ہی ہے۔ جیڑھے حالات تہاݙے سامݨے گزردے پئن، جو کجھ پیا تھیندے، وقت دی حکومت کن اچ کپاہ پا ٻہے وی تیݙے وارث کوں پتہ ہے۔ مایوس نہیں تھیوݨا۔ او سوکھی گزار ڳئن جو توں تخت منگدیں۔ مولا فرمیندے، اگر ساکوں منݨے تاں مسائل مصائب واسطے تیار تھی۔ اور انشاءاللہ میݙے مولا دی آمد قریب ہے، کتا پیا پڑھدا، بندے ݙردے ودن، میں گزارش پیا کرینداں، جیڑھی موت لکائی پئی آوݨ ݙے۔ بس تیرے دعا فرمیسو بابا۔ جیڑھی موت لکائی پئی، جیڑھی موت لکائی پئی آوݨ ݙے۔ کیوں؟ آوݨ ݙے۔ بندے ݙردن، میں سݙیندا کھڑاں، توجہ چاہندا، ہک اڳوں ہک امتحان ہے، ہک موڑ ہے۔ اوندے تے توجہ چاہندے تے ملنگے کن، جیڑھی موت لکائی پئی آوݨ ݙے۔ ساکوں ماء دے ݙدھ ازماوݨ ݙے۔ مالک بسم اللہ۔ جیڑھی موت لکائی پئی آوݨ ݙے، ساکوں ماء دے ݙدھ ازماوݨ ݙے۔ اوئے جیکوں رتبہ ملݨے مل ویسی، جیڑھا لعنت چیندے چاوݨ ݙے۔ جیکوں رتبہ ملݨے مل ویسی، جیڑھا لعنت چیندے چاوݨ ݙے۔ جیڑھے در خداؤں تھئن دھڑ چھوڑ ڳئے ہاں۔ جیڑھے در دھڑ، سرائیکی ہے، اگر نہ سمجھا سڳدا پیا ہوں تاں دھڑ اونکوں آہدن جیڑھے شہر برباد تھی ونڄے، غرق تھی ونڄے، اوندے نشان رہ ونڄے۔ کجھ لوگ اونکوں ٹھیڑ ہی آہدن۔ یعنی ویرانی ہک شہر دا نقشہ جتھاں مٹی دے ٹٻے پئے رہون، باقی ہر شے دفن ہو۔ جیڑھے در خداؤں تھئن دھڑ چھوڑ ڳئے ہیں، تکونی تنازعے دا تڑ چھوڑ ڳئے ہیں، تکونی تنازعے دا تڑ چھوڑ ڳئے ہیں۔ تائیں تیریں کنوں گھن کے بم تائیں وسائے ہن، نہ پاسا وٹائے سے نہ پڑ چھوڑ ڳئے۔ بسم اللہ، ولا عرض کرنا۔ میں ولا عرض پڑھ، ہک صلوات پڑھو ولا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ گزارش کیتی، جیڑھے در خداؤں تھئن دھڑ چھوڑ ڳئے ہیں، تکونی تنازعے دا تڑ چھوڑ ڳئے ہیں، تائیں تیریں کنوں گھن کے بم تائیں وسائے ہن، نہ پاسا وٹائے سے نہ پڑ چھوڑ ڳئے ہیں۔ تھوڑا جیہا منزل اڳوں تے کریسو، ہک مسدس پیا پڑھدا جو حکم بانی دا۔ میں گزارش پیا کرینداں، میکوں علم ہے فلم اچ فتوے ہن، میکوں علم ہے فلم اچ فتوے ہن، حق نال حسد حالات کوں ہے، حق نال حسد حالات کوں ہے۔ جیڑھا کجھ پیا تھیوے، توجہ چاہنا، حق نال حسد حالات کوں ہے۔ میݙا گھر اوں منکر مݨ تے نہیں، جیڑھی مݨ دا ماݨ فرات کوں ہے۔ میݙا گھر اوں منکر مݨ تے نہیں، جیڑھی مݨ دا ماݨ فرات کوں ہے۔ جیکوں اپݨے ساہ دی سدھ کائنی، ہتھ گھتدا موت حیات کوں ہے۔ جیکوں اپݨے ساہ دی سدھ کائنی، ہتھ گھتدا موت حیات کوں ہے۔ میں گزارش کیتی ہے، میکوں علم ہے، میکوں علم ہے، فلم وچ فتوے ہن۔ حق نال حسد حالات کوں ہے۔ میݙا گھر اوں منکر مݨ تے نہیں، جیڑھی مݨ دا ماݨ فرات کوں ہے۔ ہر شریف توں فون تھیندے قابو تھی ونڄ۔ اڳے تیݙے وس کنے جیندے ودے ہیں۔ توجہ پوری چاہنا ہاں۔ میݙا گھر اوں منکر مݨ تے نہیں، جیڑھی مݨ دا ماݨ فرات کوں ہے۔ جیکوں اپݨے ساہ دا پتہ ہی نہیں، ہتھ گھتدا موت حیات کوں ہے۔ اے ہر موت حیات دی خلقت دا اختیار تاں رب دی ذات کوں ہے۔ ہݨ توجہ چاہنا۔ ہر موت حیات دی خلقت دا اختیار تاں رب دی ذات کوں ہے۔ اے بندے آہدن شاعر اݨ پڑھ ہوندن، ایندے وچ شک نہیں۔ اگر کہیں درس وچ، کہیں یونیورسٹی پڑھیا ہویا ہے، تاں اساں اݨ پڑھ ٹھیک ہے۔ مولا دا فرمان ہے، جیڑھا بندہ اپݨے امام دی معرفت حاصل کر کے نہیں مویا، جہالت دی موت مویا۔ جیکوں توں علم سمجھیندیں، علم ہی نہیں۔ علم تاں ہے زمانے دے وارث کوں سنڄاݨ۔ میں گزارش کیتی، ہاں، اے میں گزارش کیتی، اے ہر موت حیات دی خلقت دا اختیار تاں رب دی ذات کوں ہے۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ توجہ چاہنا۔ ہر موت حیات دی خلقت دا اختیار تاں رب دی ذات کوں۔ سورۃ ملک دی آیت پڑھیے میں ہک ݙو۔ سݨ، سورۃ ملک دا فیصلہ ہے۔ میݙے نال اتھائیں ہر چھوڑ چا کر۔ سݨ، سورۃ ملک دا فیصلہ ہے۔ میݙے نال اتھائیں ہر جھݨ چا کر۔ میݙی کنڈ تے ہتھ سادات دا ہے، تیں جو کجھ کرݨے ہݨ چا کر۔ میݙی کنڈ تے ہتھ سادات دا ہے، تیں جو کجھ کرݨے، تیں جو کجھ کرݨے، تیں جو کجھ کرݨے ہݨ چا کر۔ بندے رشتے ودے ڳولیندن، محلے داریاں ودے ڳولیندن، فلانا نال ٻہندا ہا، فلانا سکا ہا۔ اے توجہ۔ ہاں۔ اے قرآن دا ہک فیصلہ ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اتھائیں کھڑدا پیاں۔ آیت اڳوں آندی۔ اللہ نے دور کیتے رجس کوں اہل بیت کنے۔ قرآن دا فیصلہ ہے، اللہ دور کر ݙتے رجس کوں اہل بیت کنے۔ دور دا معنی اے نہیں جو 1000 میل پرے سٹیس۔ قریب دا معنی اے نہیں جو کندھ نال کندھ ہے۔ قرآن دی رو نال قریب دا اے معنی ہی نہیں۔ نہ دور دا اے معنی جو 1000 میل، 10,000 میل، 20,000 میل، 50,000 میل، لکھ میل۔ دور دا معنی اے نہیں۔ جیکر دور کوں ݙیکھے تاں جناب اویس قرنی نبی دی زیارت ہی نہیں کیتی۔ بسم اللہ۔ قبلہ، قرآن دی اپݨی زبان ہے۔ قرآن دی اپݨی زبان۔ ہاں۔ میں گزارش پیا کردا ہاں۔ ہاں۔ اویس قرنی نبی دی زیارت نہیں کیتی۔ جیڑھے ویلے نبی دنیا چھوڑی ہے، اوندے واسطے تبرکات ݙتے نے، سلام ݙتے نے۔ کئی ایجھے ہن جیڑھے نبی دے دیوار بدیوار ہن، انہاں کوں آکھیا قوموا عنی۔ اے توجہ، بس پتہ پیا بݨ تے دعا فرمیسو، اے قریب دور کوں بندے لڳے ودن۔ توجہ چاہنا، بے تکا نہ، لا تکا نہ، بے تکا نہ، لا تکا نہ، حق سݨ کے ہکا بکا نہ۔ ݙسیندا کون ہے؟ توجہ چاہنا ہا۔ اے میں آیت جو پڑھی ہوں، آیت دے ضمن وچ پیا پڑھدا۔ حق سݨ کے ہکا بکا، حق سݨ کے ہکا بکا نہ۔ اوئے اوکوں اہل البیت وچ ادب رلائے، سلمان رسول دا سکا نہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ حق سݨ، میں گزارش کیتی، بے تکا نہ، لا تکا نہ۔ حق سݨ کے ہکا بکا نہ، اوکوں اہل البیت وچ ادب رلائے۔ اوکوں اوکوں اہل البیت اچ ادب رلائے، اوکوں اہل البیت اچ ادب رلائے۔ سلمان رسول دا، سلمان رسول دا سکا نہ ہا، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کریندے، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کریندے، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کریندے، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کریندے۔ علی ہے او غمخوار اللہ دا آلہ جو بندے دی رت دے گروپ چیک کریندے۔ پاک سائیں دا راضی رہو، بسم اللہ۔ علی ہے، علی ہے او غمخوار، علی ہے او غمخوار، علی ہے او غمخوار اللہ دا آلہ، علی ہے او غمخوار اللہ دا آلہ جو بندے دی رت دے گروپ چیک کریندے۔ توجہ چاہنا۔ اے ذاکر صاحب تشریف گھن آئن، اجازت ہے، میں نوکری ݙیواں کہ ولا سے۔ ہاں، اے تھوڑی جئی تہاکوں میں گزارش کیتی ہے، تساں اگر کہیں سیہڑ دے ہمسائے ہو تاں جھلیندے رہیے۔ میں اگر کہیں کھوسے دا ہمسایہ تاں میکوں فخر ہے۔ یعنی بندے دنیاوی ہمسائیگی کوں ݙیہدن، میں عقیدے دے لحاظ نال جݙاں ہمسایہ کتا پیا پڑھدا۔ میں جݙاں ہمسایہ، توجہ چاہنا تے دعا فرمیسو، سارے عقیدے والے ٻیٹھے، میں گزارش کیتی، آرڈر مل ڳئے، آیا ٻیٹھا، آرڈر مل ڳئی ہے نا، اتھاں ایویں آندا ہی کوئی نہیں۔ اتھاں پہلے منظوریاں تھیندن، اوندے بعد سفر شروع تھیندے۔ اے 100 دفعہ تجربہ کیتی، ذاکر کوں منتاں کیتی نے، نہیں آیا، اوندا قصور نہیں۔ ہک بندہ تیار تھیا کھڑا، مومن ہا، اڳوں مہمان آ ڳیا، کوئی ٻیا فون آ ڳیا، نہیں آیا۔ توں اے سمجھیں ذاکر دھوکا کیتے، اوندی جرات نہیں دھوکا کرے۔ اے اتھاں مالک دی مرضی، جیندی اتھاں منظوری ہے، آسی۔ توجہ چاہنا، آرڈر مل ڳئے، آرڈر مل ڳئے، آیا ٻیٹھا، کیتی سفر، سجایا ٻیٹھا، کیتی سفر، سجایا ٻیٹھا۔ ہمسائیگی توں اپݨے ڳول تے، جیندے تے تیکوں ناز ہے، توں بے شک کر، میں ہک اپݨا عقیدہ عرض پیا کریندا۔ کیتی سفر، سجایا ٻیٹھا، اے گھر وچ علم جو نصب تھیا ہوئے، غازی دا ہمسایہ ٻیٹھا۔ بستر۔ میں ولا پڑھدا، بسم اللہ، آرڈر مل ڳئے، آرڈر مل ڳئے، آیا ٻیٹھا، کیتی سفر، سجایا ٻیٹھا، گھر وچ علم جو نصب تھیا ہوئے، غازی دا، غازی دا ہمسایہ ٻیٹھا۔ علم دا تعارف کرویندا پیاں۔ گھریں وچ جو حق دے علم رادھی پئے ہیں، میں آکھے رادھی پئے ہیں، نصب کیتی پئے نہیں آکھیا، سجائی پئے نہیں آکھیا، لائی پئے نہیں آکھیا۔ کیوں نہیں آکھیا؟ کدے سچوایا ہے یا سوچا ہے؟ اے ہر زبان، دنیا تے جتنے زباناں ہن، ہر زبان دا محاورہ ہے، جیڑھی رہیسیں اوہا چیسیں۔ اے ہے ساݙی رادھی۔ اتھاں ہی اساں چیندے ہیں، اتھاں ہی اساں چیسوں۔ بندے آہدن چپ دی قسم ہے تے یہ ہے تے وہ ہے۔ او زبان ہی نہیں جیڑھی علی دے ٹکر وچ نہ آلائے۔ لیکن اتھاں ہی کشے وہ جتنی ہووے جتنی علی دا حق ہے۔ کہیں دی جرات ہی نہیں۔ میں گزارش کیتی ہے، سݨدے ہن، سمجھیسن کیوں نہ؟ سݨدے ہن، سمجھیسن کیوں نہ؟ ماں دی پت تے ݙیسن کیوں نہ؟ ماں دی پت تے ݙیسن کیوں نہ؟ خالص خون ہے، ذکر علی ہے، گونگے ہی نہیں، الویسن کیوں نہ؟ بھائی، ݙو مسدس پڑھنے تے ناراض بانی وی نہ تھیوے، گزارش پیا کرنا، گونگے ہی نہیں، الویسن کیوں نہ؟ گھریں وچ جو حق دے علم رادھی پئے ہیں، حرم دا حقیقی بھرم۔ حرم دا، حرم دا، حرم دا حقیقی بھرم رادھی پئے ہیں۔ ایکوں صرف کاٹھی تے کپڑا نہ سمجھیں، علی دی ولا دی قلم رادھی پئے ہیں۔ مالک راضی۔ میرے مسدس ہک پڑھدا۔ اچھا، ہک مسدس پڑھاں گے۔ ہاں۔ میں فقیر ہاں۔ پہلے عرض کیتم، فقیر دا زور نہیں، پن کے 2 منٹ پیا گھندا۔ مصائب میں پڑھنا نہ۔ ہاں، میں گزارش کرنا پیا، اے تھوڑا جیہا، اے نہ پڑھاں، ممکن ہے بہت سارے عقیدے لوک آئے ٻیٹھن، خوش آمد، نہ گھنݨ خوش آمد ہے۔ ٹھیک ہے۔ بہت سارے عقیدے دے لوک آئے ٻیٹھن، میں اپݨا تعارف کراوݨ چاہندا، نہ انیس ہاں، نہ دبیر ہاں۔ نہ انیس ہاں، نہ انیس ہاں، نہ دبیر ہاں، نہ میں جوش ہاں تے نہ میر ہاں۔ نہ انیس ہاں، نہ دبیر ہاں، نہ میں جوش ہاں تے نہ میر ہاں، نہ صدف جیہاں، نہ جھڑیر ہاں۔ بس تیرے حوالے کر دے۔ ہک بند پڑھ لیں۔ دعا فرمیسو۔ نہ انیس ہاں، نہ دبیر ہاں، نہ میں جوش ہاں تے نہ میر ہاں، نہ صدف جیہاں، نہ جھڑیر، میں کوئی بلا ہاں تاں سہی۔ ہݨ توجہ چاہنا۔ اے جیڑھا اے ٹائم ہے نا، اے اوں کنوں، او میݙے ٹائم وچ کٹ تھی۔ اے ایہی کوں علی آہدن۔ اے تاں میݙے توں ٹائم پڑھݨ دا مکویندا پئی، میݙی زندگی علی کنے۔ توجہ چاہنا۔ اچھا جی، ہاں تاں صحیح۔ ہݨ جیڑھی ہاں، اے دعا گھنݨ واسطے پڑھدا پئے۔ جیڑھی بلا ہاں، ہاں، او میں دعا گھنݨ واسطے پڑھدا۔ نہ انیس ہاں، نہ دبیر ہاں، نہ میں جوش ہاں تے نہ میر ہاں، نہ صدف جیہاں، نہ جھڑیر ہاں۔ توجہ چاہنا، عقیدے والے، میکوں آکھݨا نہ پووے۔ ہاں، نہ صدف جیہاں، نہ جھڑیر ہاں۔ توجہ۔ میں تھوڑا پریشان۔ میں اتنا ڳالھ ہے، داد جتنی کہ ݙیندے پئے ڈھیر ہے۔ اڄ دور ایسا ہے جو بندے آہدے نے، دبیر ہی میں آں، انیس ہی میں آں، جھڑیر ہی میں آں، صدف ہی میں آں، غالب ہی میں آں۔ بندے آہدے نے میں آں۔ او جھوٹ ہے، اے سچ ہے جیڑھا آہدے پئے میں نہیں ہاں۔ ہݨ دعا فرمیسو، میں گزارش کیتی ہے، نہ میں جوش ہاں تے نہ میر ہاں، نہ صدف جیہاں، نہ جھڑیر ہاں۔ توجہ چاہنا، میں اب تو تھوڑا جیہا عقیدے دی ہک منزل پیا ودھیناں، گزارش پیا کریناں، نہ صدف جیہاں، نہ جھڑیر ہاں، جیکوں نقص نہیں میں او کھیر ہاں۔ مولا راضی، جیکوں نقص نہیں، جیکوں نقص نہیں، میں او کھیر ہاں۔ مصرعے اڳوں ہن۔ تے دعا چاہنا بس، باقی میکوں ہر شے مولا تے۔ گزارش کیتی ہم، جیکوں نقص نہیں، جیکوں نقص نہیں، میں او کھیر ہاں، جے غریب ہاں وی امیر ہاں، جو علی دے در دا فقیر ہاں۔ جیکوں نقص نہیں، میں او کھیر ہاں۔ میں غریب ہاں وی امیر ہاں، جو علی دے در دا فقیر ہاں۔ میکوں اوں ݙسائے تیݙا پیر ہاں۔ میکوں اوں ݙسائے۔ مولا تو کرا دے، میکوں اوں ݙسائے۔ میکوں اوں ݙسائے تیݙا پیر ہاں، میکوں اوں ݙسائے تیݙا پیر ہاں، اوندے منکریں لو وی تیر ہاں۔ اوندے منکریں لو وی، اوندے منکریں لو وی تیر ہاں، میں او نقش خم غدیر ہاں۔ میں او نقش خم غدیر ہاں، جے توں سنگ ہئیں میں لکیر ہاں۔ میں او نقش خم غدیر ہاں، جے توں سنگ ہئیں، جے توں سنگ ہئیں میں لکیر ہاں۔ میں علی دی حب دا اسیر ہاں، توں بلا ہیویں میں بشیر ہاں۔ میں او نقش خم غدیر ہاں، جے توں سنگ ہئیں میں لکیر ہاں، میں علی دی حب دا اسیر ہاں، توں بلا ہیویں میں بشیر ہاں، توں بلا ہیویں میں بشیر ہاں، جیڑھا جی علی دے قریب تھئے، توڑے اݨ پڑھیا ہا ادیب تھئے۔ بھلا تھی وے۔